سندھ ءِ صوبائی سروزیر ءِ مشیر چوہدری عابد فاروق ءَ سانگڑ ءَ مچی ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ سانگڑ ءِ مہلوک نوں چہ ور ءُ چریں مردماں بیزار انت۔ آئی ءَ گوشتگ کہ سانگڑ ءِ دیمروی کارانی واستہ ارباں کلدار فنڈ اتکگ، بلے اد ءِ گچینیں جہگیراں شہر ءِ دیمروی کارانی کنگ ءِ بدل ءَ پہ وتا ماڑی جوڑ کتگ ءُ شہر ءِ مردم مروچی ہم زند ءِ آسراتیاں چہ زبہر انت۔ آئی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی عوامی پارٹی ءُ آؤکیں گچین کاری ءَ پیپلز پارٹی وتی ہلاف ءِ گل ءَ پروش دنت۔ مچی ءَ ضلعی صدر مختار شورو، حیدر پنور، مائنارٹی ونگ ءِ باسک من موہن ءُ دگراں ہم بہر زرتگ۔